جيڪو لڙي آيو لاڙ کان، او منهنجو جمالو جتن سان. جي دوستو welcome back هو جمالو هو جمالو هو جمالو اڇا ڪجهه دوست آهن جيڪي هينئر اسان کي ڏسن پيا مديني شريف مان اسان کي ڏسن پيا حسين حسين عباسي صاحب زبردست آهن ۽ انهي سان گڏ اويس گهاگهرا به ويٺو آهي ۽ زبير ڀائي وارا به ويٺا آهن اسد به ويٺا آهن سڄو گروپ ويٺو آهي اسلام عليڪم اويس ڀائي ۽ اسلام عليڪم محمود ڀائي ڪيئن آهيو خوش آهيو طبيعت ٺيڪ آهي ۽ ٻيو عزيز لنڊ صاحب اسان کي مديني مان ڏسي پيو اسان کي حاجي حسن لنڊ صاحب اسان کي مڪي مان ڏسي پيو جدي مان ڏسي پيو اسان کي ٻيا به کوڙ سارا دوست اسان کي هينئر ڏسن پيا سڄي دنيا ۾ هو جمالو هلي پيو ۽ زبردست هلي پيو اڇا دوستو هينئر اڄ اسان وٽ هڪڙو اسپيشل گيسٽ آهي بهترين انسان آهي وڏي خدمت ڪئي آهي هن انسان ذات جي لا ۽ اڄ توهان سڀنين جي سامهون ۽ اڄ توهان جي هن هو جمالو جي پليٽ فارم تي اهي سائين اڄ هتي ايندا ۽ پنهنجا خوبصورت اسان کي ڳالهيون به ٻڌائيندا خوبصورت اسان کي ڪلام به ٻڌائيندا ته آئون چوندس ته اسپيشل گيسٽ آهي ۽ اسپيشل گيسٽ جي لاء اسين اسپيشل ڪليپ ڪندا آهيون زبردست رسپيڪٽ ڪندا آهيون ته زوردار تاڙين ۾ توهان سڀنين جي روهڙي درگاهه وسڻ شاهه صاحب جا گدي نشين سائين اومي رام جي لاء زوردار ڪليپ به هجي زوردار تاڙيون هجن welcome ڪيون ٿا سائين اومي رام صاحب کي. سائين خوش آهيو توهان خوش آهيو طبيعت ٺيڪ آهي سائين نمشڪار. ڪيا بات هي سلام وعليڪم. وعليڪم سلام خوش آهيو سائين. خير سان بابا دعائون الله سائين جون. پهرين ته توهان کي پاڪستان ۾ ڀليڪار چئون ٿا، پاڪستان ۾ welcome چئون ٿا ۽ هاڻ توهان اهو ٻڌايو ته توهان پاڪستان ۾ آيا آهيو توهان کي ڪيئن پيو لڳي؟ بيشڪ 2005 کان اهو سلسلو ضرور آهي جاري لڳيو پيو آهي اهو موجون آهن ڏاڍيون سنڌ ۾ سهڻا ماڻهو سنڌ جا سهڻي سنڌ جون ياديون آهن دل ته ائين چاهيندي آهي سدائين سنڌ ۾ رهيا پيا هجون پر عاشق مجبور آهي. صحيح صحيح ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. اهو توهان چئي سگهندا آهيو بابا. سائين جو تعلق الهاس نگر کان آهي ۽ توهان الهاس نگر جي باري ۾ سائين توهان ٿورو ڪجهه ٻڌايو ڇو اسين سڀ هتي جيڪي آهيون اسان سڀنين چاهينداسين توهان جي باري ۾ اسان ٿوري معلومات حاصل ڪيون ته توهان ٿورو پنهنجي باري ۾ توهان پاڻ ٻڌايو اسان سڀنين کي. پهريون ته اسان ائين چونداس ڀلا ڪي ڄاڻان مين ڪون هون. واه. مان ڪير آهيان مون کي به نه خبر آهي پر الله سائين جو سچي سائين جو ڪرم آهي جو توهان جو پيار آهي جو توهان جي وچ ۾ هتي ڪٺا ٿيا آهيون اڄ ۽ الهاس نگر ائين ڪري سمجهو ته سنڌ اهو به سنڌ وارو ئي ڪمال آهي اهو ئي سنڌ جو جلوو نظر ايندو آهي جيئن هتي سنڌ آهي ته الهاس نگر به سنڌ ئي آهي. بلڪل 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 سائين اڄ توهان ماشاءالله سان اسان جي پروگرام ۾ آيا آهيو پنهنجي قيمتي وقت مان ٽائيم ڪڍي اسان سان گڏ آهيو ۽ توهان جا هتي اسان جا ساٿي به گڏ آهن توهان جا دوست به گڏ آهن مريد به گڏ آهن توهان سڀنين جا هتي ۽ اسان جي آڊينس به آهي اسان جي آڊينس به زبردست آهي ۽ اڄ توهان کي اسين ٻڌنداسين به ته شروعات ۽ ڇا ٻڌائيندا اسان کي سائين. بيشڪ جيئن سائين جي درٻار صوفين فقيرن جي درٻار آهي ته انشاء الله پهريون صوفين جي هڪ سهڻي ڪلام کان ڇو ته اسان جو يار به هڪڙو آهي پيار به هڪڙو آهي فرق ته ڪرڻ وارو حساب ئي ناهي. واه واه. ته درويشن سان دوستي آ فقيرن سان ياري آ اسان به الهه لوڪ ماڻهو آهيون ۽ انشاء الله مان ڏسان پيو اندر ويهي ته توهان به الهه لوڪ پڪا الهه لوڪ ماڻهو آهيو وڏي مهرباني ته سڄي سنڌ وارن کي ڀليڪار سڀني سنڌ واسين کي ڀليڪار ڀليڪار. ابا عبيد صاحب مان چاهيندم ته توهان به ڏاڍو سر ۾ آهيو. سائين بس ائين ئي ڪندا آهيون سر. ته مان چاهيندم ته توهان جو به ساٿ هجي. بلڪل بلڪل سر بلڪل. م پ ڌ ني پ. م پ ڌ ني پ سا. ري نا ري نا. هو اسان صوفين جو هو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ. جڳ ۾ ڀلو آهي ته اهو الله سائين سرڪار ئي ڀلو آهي، جيڪو تو ۾ به پيو وسي ته يار مون ۾ به پيو وسي. اڄ هو جمالو ۾ جيڪو آهي سڀني جي اندر الله سائين پيو وسي. بابا ڀليڪار سڀني کي. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، جنهن جو هر جانو مان ديدار ڀلو آ، هو جنهن جو هر جانو مان ديدار ڀلو آ. ڪنهن جو الله سائين سرڪار ڀلو آهي ته ٻئي هٿ اوچا ڪري. او اسان صوفين جو سرڪار ڀلو آ، او اسان صوفين جو سرڪار ڀلو آ، او اسان صوفين جو سرڪار ڀلو آ، او اسان صوفين جو سرڪار ڀلو آ. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جنهن جو، هو جنهن جو، هو جنهن جو هر جانو مان ديدار ڀلو آ، هو جنهن جو هر جانو مان ديدار ڀلو آ. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو اسان، هو اسان، هو اسان، هو اسان صوفين جو، هو اسان صوفين جو، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، سرڪار ڀلو آ، سرڪار ڀلو آ. حق موجود سدا موجود. قدرت پنهنجي پاڻ ٿو ڄاڻي، بيرنگيءَ تي رنگ ٿو چاڙهي. قدرت پنهنجي پاڻ ٿو ڄاڻي، بيرنگيءَ تي رنگ ٿو آڻي. هو منهنجو، هو منهنجو مالڪ هو خلقڻهار، هو منهنجو مالڪ هو خلقڻهار ڀلو، جيڪو تون ۾ وسي. ڪنهن ۾ الله سائين جو ديدار آ، ٻئي هٿ اوچا ڪري. هو جو تو ۾ وسي. مان اندر پروگرام ڏسان پيو ويٺو، اسان جو عامر صاحب ڪافي پيارن کي ڳارائين، ڪجهه 8 10 پيارا ڳارائين، ڪجهه پيارا رهجي ويا ته ڀاءُ ٿورو دل ۾ ڪندا ته جنهن نه ڳايو آهي ٻئي هٿ اوچا ڪري مون سان گڏ ڳايو، حاضري لڳايو ملي ڪري. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، تو ۾ وسي، هو اسان، هو اسان، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، سرڪار ڀلو آ، سرڪار ڀلو آ. دين ڌرم جو ڇا جو جهڙو، سڀ ۾ سائين آ هڪ جهڙو. دين ڌرم جو ڇا جو جهڙو، سڀ ۾ سائين آ هڪ جهڙو. هو پالي، هو پالي، هو پالي، هو پالي سڀ کي ٿو پالڻهار ڀلو آ، هو پالي سڀ کي ٿو پالڻهار ڀلو. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي. هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو ڀلو آ. هريش صوفي ماڻهو، ذات پات مان پاڻ ڇا ڄاڻو. گل هريش صوفي ماڻهو، ذات پات مان پاڻ ڇا ڄاڻو، ذات پات مان پاڻ ڇا ڄاڻو، ذات پات مان پاڻ ڇا ڄاڻو. هو سائين، هو سائين، هو سائين، او ميرام، هو يار ڀلو آ، سائين او ميرام. هن داس جو نالو سائين اومي رام آهي، ان ڪري هيءَ سنگت به ڀلي آهي ۽ هو جمالو تي جيڪي سنگت آئي آهي اهو به ڏاڍي ڀلي آهي. ڀليڪار هن سنگت لاءِ به ملي ڪري. هو سائين اومي رام، هو يار ڀلو آ، هو سائين اومي رام، هو يار. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، تو ۾ وسي، هو جو مون ۾ وسي. هو اسان، هو اسان، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو، هو اسان صوفين جو سرڪار ڀلو. هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي، هو جو تو ۾ وسي، هو جو مون ۾ وسي. هو اسان، هو اسان، هو اسان، هو اسان، هو اسان، هو اسان. هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، اسان صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو سرڪار ڀلو آ. آ بابا بابا بابا. صوفين جو سرڪار ڀلو آ، هو اسان صوفين جو هو جمالو يار ڀلو ڀلو آ. زوردار زوردار تاڙيون هجن. سائين، اڄ اسان کي خبر پئي آهي ته اسان جي هن هو جمالو ۾ ڀاڀي به آيل آهي نه؟ بيشڪ بيشڪ. ها نه، ته ننڍڙو به آيل آهي نه؟ دلبر سائين، دلبر سائين، ڀاڀي. هڪڙي دل ۽ هڪڙو دلبر. ڀاڀي ڪٿي آهي؟ ڀاڀي، اسلام عليڪم، خوش آهيو؟ ها ڀاڀي، اسان جي پروگرام ۾ ڪير به ڀاڀي ايندي آهي نه ته هن جي لاءِ هڪڙي لائن ضرور چوندو آهيان. خبر اٿئي؟ خبر اٿو ڇا چوندو آهيان؟ ڀاڀي آويگي، ڀاڀي آويگي، سڀ جي ڀاڀي آويگي، ڀاڀي آويگي. ڀاڀي اڄ توهان هو جمالو ۾ اچي توهان کي ڪيئن پيو فيل ٿئي؟ جي ها اري زبردست. اڇا هي ننڍڙي کي هيڏانهن کڻي اچو، ننڍڙو هيڏانهن کڻي اچو. نالو ڇا آهي سائين جو؟ دلبر سائين کي هيڏانهن کڻي اچو. دلبر سائين اسان جي پروگرام ۾ آيو آهي. دلبر سائين جي لاء گفٽ نه هجي ته ڪا ڳالهه ٺهي ئي نٿي نه. دلبر سائين توهان پاڻ ئي ٻڌائجو توهان کي ڪهڙو گفٽ کپي ٺيڪ آهي. سائين اچو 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 سائين اچو اچو اري اچو اڇا ڀائي نه اچو نه اچو سائين نه اچو. دلبر سائين کي اسين دلبر سائين هي توهان کي زنگر فرائي وارن جي سائيڪل هي ڏيون اليڪٽرانڪ موٽر بائيڪ هن ۾ توهان الهاس نگر وڃجو هن کي هلائجو ٺيڪ آهي نه ٺيڪ آهي اچي سائين هي دلبر سائين کي اسان جي طرف کان هڪڙو ننڍڙو گفٽ آهي اچو ڀائي کڻي وڃو هتي هوڏانهن جي سائين جي. دلبر سائين به مائيڪن جو شوقين اٿو اهو به ڳائيندو آهي ننڍو ڳائيندو آهي اري واه ڀائي واه دلبر سائين گانو ٻڌائيندا ڪو. گانو ٻڌائيندا هو اسان صوفين جو درڪار ڀلو آ. واه سائين واه واه سائين اسان اڃا اڃا جو اسان جو دل ڀرجو ڪونهي ڪو اڃا هڪڙو گيت ٻيو ٻڌنداسين سائين. بيشڪ بيشڪ بابا ها نه. اسان جي دل ته ائين چاهي ٿي سڄو ٽائيم توهان جو کائي وڃون. نه نه سائين سڄو ٽائيم توهان جو پنهنجو آهي سر اسين توهان جا پنهنجا آهيون ڀائي هڪڙو گيت ٻيو ٻڌنداسين ٺيڪ آهي نه ته زوردار تاڙيون وڄايو زوردار جي سائين. اچو ٽائيم ڏاڍو گهٽ آهي هڪڙي صوفياڻو ڪلام ته ٿي ويو هڪڙو عشقي ڪلام. عشق به ٻن قسمن جا ٿيندا آهن هڪ روحاني عشق حقيقي عشق جنهن کي چوندا آهن ٻيو مزاجي عشق. عشق ته سڀني ڪيو آهي ڪنهن پنهنجي يار سان ڪنهن پرينء سان ڪنهن دلدار سان ڪنهن دوست سان وري ڪنهن پنهنجي مرشد سان به سچو عشق ڪيو آهي بابا عشق جي تار آهي عشق جي منزل آهي چئو هڪڙو سهڻو ننڍو ميشپ تيار ڪيو آهي ملي ڪري هن جي موج وٺنداسين. ديرنا ديرنا بو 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 بلا بو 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 لا نا. بو بلا بلا بو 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 بلا بو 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 بلا بو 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 بلا بو بلا بو بو بلا. دل جو دلبر هڪڙو ويلي گهڻا ڪانه ڪجن. دل به ڏجي هڪ دلبر کي هڪ دلبر کي توڙي سوين صديون ڪن. اهي چلولا چئجن جيڪي در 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 لائن دوستي بو بو ميان. اسان جي عشق ۾ اوهين مشهور ٿيا آهيو جي نالو ٿيو اٿو تڏهن مغرور ٿيا آهيو. او جي روز رسندي تون مون کي مهڻا ملندا مهڻا ملندا. اوڙي پاڙي وارا ماڻهو تو تي مون تي کلندا. اوڙي لاڙڪاڻي وارا ماڻهو تو تي مون تي کلندا. دنگ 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 دنگ. جي روز رسندي تو راڻا راڻا راڻا. جي روز رسندي تو مون کي مهڻا ملندا مهڻا ملندا. اوڙي پاڙي وارا ماڻهو او اوڙي پاڙي وارا ماڻهو تو تي مون تي کلندا. اوڙي پاڙي وارا ماڻهو تو تي مون تي کلندا. جي روز رسندي تو راڻا راڻا راڻا. ٿوري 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 گهڻي ڳالهه تي نه رس هاڻي نه رس هاڻي. ٿوري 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 ٿوري. جنهن کي سنڌ جو آها سنڌ سان آهي پيار، ڪري اظهار او هٿ مٿي ڪر، او نچو هٿ مٿي ڪري، نچو هٿ مٿي ڪري، او نچو هٿ مٿي ڪر۔ جيڪو سنڌ تان ٿئي قربان، جيڪو سنڌ تان ٿئي قربان، گوري جند ڇڏي پنهنجي جان، او هٿ مٿي ڪر، او نچو هٿ مٿي ڪري، مٿي ڪري۔ क्या बात! اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي۔ جيڪو سنڌ تان ٿئي قربان، جيڪو سنڌ تان ٿئي قربان، گوري جند ڇڏي پنهنجي جان، نچو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري۔ نڪري زوردار ڀئي۔ سنڌ ۾ آ سهڻو هوت بتائي، بيدل بيڪس سچل ويسامي۔ او سنڌ ۾ آ سهڻو هوت بتائي، بيدل بيڪس سچل ويسامي۔ آهي سنڌي هجڻ تي ناز، آهي سنڌي هجڻ تي ناز، هر دل جو آهي آواز، اهو هٿ مٿي ڪري، ملي ڪري اهو هٿ۔ جنهن کي سنڌ سان آهي پيار، ڪيو اظهار، نچو هٿ مٿي ڪري، او نچو هٿ مٿي ڪري، هٿ مٿي ڪري، نچو هٿ مٿي ڪري۔ مٿي ڪري، نچو هٿ مٿي ڪري۔ مست فقيرن جي آهي سنڌڙي، او مست فقيرن جي آهي سنڌڙي، او مست فقيرن جي آهي سنڌڙي، مست فقيرن۔ زوردار مان چوندم اسان جا ميوزيشنس لاءِ زوردار تاڙيون وڄايو۔ اڄ پهريون دفعو انهن سان وڄائڻ ٿو ٿئي، پر ماشا قربان۔ مست فقيرن جي آهي سنڌڙي، لال قلندر جي جتي آهي نگري۔ مست فقيرن جي آهي سنڌڙي، لال قلندر جي جتي آهي نگري۔ جيڪو سنڌ کي ڪندو آهي يار، جيڪو سنڌ کي ڪندو آهي يار، اهو آها، جيڪو سنڌ کي ڪندو آهي يار، اهو پڪ سان ٿيندو آباد۔ نچو هٿ مٿي ڪري، او۔ نچو هٿ مٿي ڪري، نچو هٿ مٿي۔ جنهن کي سنڌ سان آهي پيار، جنهن کي سنڌ سان آهي پيار، جنهن کي سنڌ سان آهي پيار، ڪيو اظهار۔ جنهن کي سنڌ سان آهي پيار، ڪيو اظهار۔ هن پاسي جيڪي پيارا ويٺا آهن، انهن ته اظهار ڪري ڇڏيو آهي، توهان به جيئي سنڌ سدائين۔ سنڌ سان آهي پيار، ڪيو اظهار، نچو هٿ مٿي ڪري، هو اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري۔ سنڌڙي سدا، سنڌڙي سدا مالا مال هجي شل۔ اي بابا، اسان جون دعائون آهن۔ سنڌڙي سدا مالا مال هجي شل، سائين اومي خوشحال هجي شل۔ سنڌڙي سدا مالا مال هجي شل، هو جمال پروگرام خوشحال هجي شل۔ ويو سنڌي سدائين رش پار، ويو سنڌي سدائين رش پار، ناهي سنڌ جهڙو ڪو مثال۔ هاڻي سڀ ملي ڪري ڳائينداسين، ڪجهه پيارا رهجي ويا هئا۔ اهو هٿ مٿي ڪري، زوردار، اهو هٿ مٿي ڪري۔ ڌا ڌا تٽڪ ڌا، ڌن تا ڌن تاڪ ڌن، ڌا ڌا تٽڪ ڌا، ڌن تا ڌن تاڪ ڌن، تڪ دن تا تڪ دن تا دن تا تڪ دن تا تڪ دن تا دن تا تڪ دن تا تڪ دن تا دن تا، ني ني زا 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 ني ني زا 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 ني زا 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 ني ني زا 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 ني ني زا زا زا۔ جنهن کي سنڌ سان آهي پيار، ڪري اظهار، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي۔ جيڪو سنڌ ڪاٿي قربان، گوري جند ڇڏي پنهنجي جان، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي، اهو هٿ مٿي ڪري۔ روزانه ۾ اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ۔ جيڪي سنڌي هجڻ تي ناز، جيڪي سنڌي هجڻ تي ناز، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي ڪري۔ هٿ مٿي ڪري، اهو هٿ مٿي مٿي ڪري۔ واهه واهه، زوردار تاڙيون هجن، زوردار تاڙيون هجن سائين جي لاءِ۔ سائين، وڏي مهرباني، توهان اسان جي پروگرام ۾ آيا ۽ ماشاءالله سان توهان تمام خوبصورت گيت ٻڌايا اسان کي۔ توهان جي وڏي مهرباني، اسان جي شو ۾ آيا۔ هي اسان جي طرف کان هڪڙو ننڍڙو گلدستو آهي ۽ ائين ئي توهان خوشبو مهڪائيندا رهو پنهنجي سڄي دنيا ۾۔ ۽ ڏاڍي مهرباني، ۽ توهان سان گڏ جيڪي به دوست آيا، انهن جي وڏي مهرباني۔ اري، thank you very much sir. Thank you very much. ڪير آ جيڪو سوپ تي. وڏي مهرباني، وڏي زوردار تاڙيون هجن، زوردار تاڙيون هجن. ۽ دوستو هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو.